السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نتابع موضوعنا اللي هو le texte argumentatif. كما تطرقنا في الفيديو الأول لتعريف la définition les composants d'un texte argumentatif مكونات واحد نص حجاجي. Et on a vu encore شفنا أيضا les verbes convaincre, persuader ou délibérer والفرق بيناتهم. Aujourd'hui, deuxième partie, on va voir la structure d'un texte argumentatif. La structure du texte argumentatif. بنية النص الحجاجي. L'introduction. المقدمة. L'introduction est constituée en général مقدمة مكونة بصفة عامة d'un sujet à mener. هو الموضوع المطروح بشكل عام يعني المشكل أو الظاهرة. C'est présenté en général le thème dans le but d'attirer l'attention à un sujet. وتقديم الموضوع بالشكل ديالو العام بهدف إثارة انتباه القارئ. On a aussi le sujet posé. Le sujet posé هو الموضوع المطروح في السؤال، الموضوع المطروح في الإنشاء. C'est présenter le sujet de la production et donner une opinion face au sujet à mener. تقديم الموضوع ديال السؤال وإعطاء وجهة نظر الظاهرة أو المشكل أو الموضوع على حسب. Sujet divisé هو الموضوع المقسم. C'est présenter les différents éléments qui seront développés. تطرق لمختلف الآراء والنقاط التي سيتم إدراجها في الإنشاء. باش نوضح بشوية هاد النقاط غناخدو موضوع الإنشاء مثلا هو كرة القدم. Alors le sujet à mener شنو غادي يكون؟ On va parler du sport. غنتكلموا على الرياضة بصفة عامة. Sujet posé غادي نتكلموا على كرة القدم اللي مطلوب لنا في الإنشاء. Sujet divisé غنعطيو الرأي الناس. كاين اللي كيقول مثلا كرة القدم هي رياضة جماعية مزيانة، كاين اللي كيقول بأنها عنيفة. On passe au développement. العرض أو المناقشة. Présenter la thèse, la contre-thèse et les arguments. تقديم الأطروحة أو الرأي، تقديم الرأي المخالف أو الأطروحة المخالفة المعاكسة، وتقديم الأدلة والحجج. Deuxième point, développer les arguments avec des explications et des exemples. تطوير الحجج والأدلة بشروحات وأمثلة. Respecter l'organisation textuelle à l'aide des connecteurs logiques. احترام تنظيم النص وتسلسل الأفكار باستعمال وسائل الربط. أخيرا conclusion partielle، خاتمة جزئية ممكن ما تكونش في النصوص الحجاجية. Enfin, la conclusion, الخاتمة. Rappel de la thèse et des arguments. تذكير الأطروحة أو وجهة النظر والحجج والأدلة. Ouverture, élargissement du débat. Commentaires, solutions, questions, souhaits. ممكن نفتحوا النقاش ونزيدوا نوسعوه عن طريق حلول أو أسئلة أو تعليقات أو أمنية إلى آخره. Avant la rédaction. قبل الشروع في التحرير، قبل الشروع في كتابة الإنشاء. وهذا الخطأ اللي كيرتكبه واحد مجموعة ديال الطلبة، غير كيقرا السؤال وكيبدا في الكتابة، وهذا خطأ كبير. Alors, avant de commencer à rédiger un texte argumentatif, il est nécessaire de قبل بداية كتابة نص حجاجي ضروري أن ماذا؟ chercher les mots-clés du sujet. البحث عن الكلمات المفاتيح ديال الموضوع. Développer votre thèse, point de vue en pensant à les arguments. نطوروا الفكرة ديالنا وجهة النظر ديالنا بالبحث على حجج والأدلة. Préparer sur un brouillon un plan logique et clair de la rédaction.
نقوم في المسودة بإعداد واحد التصميم منطقي وواضح ديال الإنشاء ديالنا. employer un vocabulaire simple، استعمال مصطلحات بسيطة، écrire des phrases courtes، كتابة جمل قصيرة. ما تتعبوش راسكم بكتابة جمل طويلة، كل ما كانت الجملة طويلة كل ما الأخطاء فيها كيكونوا أكثر. utiliser des connecteurs logiques، استعمال وسائل الربط، وهذا اللي غادي نشوفه دابا في واحد الجدول. Avant la rédaction, rappel de quel connecteur logique. تذكير ببعض وسائل الربط. Relation logique, connecteur logique. Alors on commence par la cause. السببية ou السبب. اخترت لكم 3 car, en effet, parce que. La conséquence ou bien le résultat, النتيجة. Alors, donc. Le but, الهدف. Pour, à cette fin, afin de. Opposition, المعارضة, malgré, mais, or, alors que. Condition, charte, selon, si, en cas de. Comparaison, المقارنة, plus, moins, à la manière de, ainsi que. L'addition, énumération, إضافة أو الترتيب, d'abord, premièrement, de plus, aussi, et. Pour donner l'exemple, ainsi par exemple, c'est ainsi que. Enfin la conclusion, finalement, pour finir, en conclure. هادو ماشي وسائل الربط كاملين، هادو ماشي لي كونيكتور لوجيك كاملين، هادو بعض لي كونيكتور لوجيك باغي غادي نشوفو فيهم ملي غادي نطرقو الكتابة ديال الانتروداكسيون بوحدها وديال الديفلوبمون بوحدو وديال لا كونكلوزيون بوحدها ان شاء الله. أتمنى أن تكونوا قد استفدتم من هذا الفيديو. شكرا على تتبعكم. La prochaine vidéo, rédiger l'introduction d'un sujet argumentatif, partie 3. طريقة كتابة مقدمة نص حجاجي. غادي نشوفوا الطريقة السليمة واللي غادي تجيبوا فيها النقط إن شاء الله.